قومی اسمبلی ءَ انکم ٹیکس ترمیمی بل، پاکستان شہریت ایکٹ ءِ ترمیم، تحویل ملزمان بل، چائلڈ میرج ءِ سرا بندش ءِ بل، اینٹی ڈمپنگ ڈیوٹیز بل ءُ ٹریڈ آرگنائزیشن بل گوں کثرت رائے ءَ منظور کنگ بیتگ۔ پی ٹی I ءِ نیمگا بلانی مخالفت کنگ بیتگ۔ انکم ٹیکس ترمیمی بل 2024 کثرت رائے ءَ چہ منظور کنگ بیتگ۔ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، پاک بھارت ڈی جی ایم اوز ءِ نیام ءَ گپ تران نوں 18 مئی ءَ بی، نارمل سطح ءَ گپ تران دیما برگی آں، مذاکرات مرحلہ وار باں۔ جنگ بھارت ءَ بندات کتا، پاکستان ءَ انڈیا ءِ پیلوڈ دور دئیوکیں جنگی گراب دور داتگاں۔ امریکہ ءَ ہم کنفرم کتا کہ پاکستان ءِ ہچ جنگی جہاز ایف-16 انڈیا ءِ نیمگا چہ دور دیگ نہ بیتا۔ مزن وزیر شہباز شریف ءَ آرمی چیف جنرل عاصم منیر ءِ ہمراہ کمبائنڈ ملٹری اسپتال سی ایم ایچ راولپنڈی ءِ تر ءُ تاب کتگ۔ اے موہ ءَ مزن وزیر ءَ حق ءِ جنگ آپریشن بنیان مرصوص ءَ ٹپی بوتگیں جوان ءُ شہریانی ہال پرسی کتگ۔ آئی ءَ ورناہانی بہادری، عزم ءُ فرض شناسی ساڑتگ۔ شہباز شریف ءَ گوشتگ کہ ہما وڑا افواج پاکستان ءُ سرجمیں قوم ءَ اے جنگ مڑتا، ایشی ءِ ہچ وڑیں مثال نہ رسی۔ دری کارانی کارگس ءِ ربالکار شفقت علی خان ءَ گوشتگ کہ ما چین ءِ نیمگ ءَ چہ اروناچل پردیش ءِ سرا رپورٹ دیستگ۔ ما چین ءِ وت واکی ءُ آئی ءِ سالمیت ءِ پلہ مرزی کنیں۔ صحافی ہفتہ وار بریفنگ دیان ءَ ترجمان ءَ گوشتگ کہ پاک بھارت جنگ ءِ نیام ءَ بھارتی میڈیا ءِ سرا شنگ بوتگیں ہال راستی ءَ گوں ہم دپ نیاں، اشانی تہا ہچ سچائی نیست، بے بنیادیں رپورٹنگ کنگ بیتا۔ جنگ بندی ءِ سرا پاک بھارت ڈی جی ایم اوز 10 مئی ءَ چہ وھد وھد ءِ سرا رابطہ کنگ ءَ بیتگاں۔ پی ٹی I ءِ چیئرمین بیرسٹر گوہر ءَ بیک ڈور ءُ فرنٹ ڈور رابطہ ءِ تردید کتگ، گوشتگ عمران خان ہچ وڑ ڈیل نہ کاں، نوں باز بیت، ملک نوں چد ءُ گیش کش ءُ چیل اوپار کت نہ کاں، نوں وھد اتکا کہ معاملہ گوں سنجیدگی ءَ گیش ءُ گیوار کنگ بہ بیت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتہ، دیم ءِ مالی سال ءِ بجٹ ءَ بنجاہی سرکار ءَ بازیں جنجالانی دیمپانی کنگ کپی، بنجاہی سرکار پی ایس ڈی پی ءَ کم زر ایر کنگ ءَ ایں، ما جہد کنگ ءَ ایں، گوستگیں سال ءَ ہما ناانصافی بوتہ، آہانی ازالہ کنگ بہ بیت۔ سندھ ءِ بجٹ ءِ سرا چیئرمین بلاول بھٹو زرداری ءُ آصف علی زرداری ءِ سروکی ءَ کار کنگ ءَ ایں۔ سینیٹ ءِ دیوان ءَ بھارتی جارحیت، پاکستانی افواج ءِ شاندار سوبمندی، قومی اتحاد ءَ ہوار اے دگہ ہاسیں امور ءِ سرا ہیال لیکہ درشان کنگ بیتگ۔ سینیٹر بیرسٹر علی ظفر ءَ سینیٹ ءِ دیوان ءَ چہ گپ تران کنان ءَ گوشتگ، مار وتی دوست ءُ ملکانی سرا فخر ایں، ہموکہ جیڑھانی وھد ءَ مئے ہمکوپگ بوتگاں، مارا وتی بہادر افواج ءُ میڈیا ءِ سرا ناز ایں، ہماہاں کہ انتہائی پیشہ ورانہ انداز ءَ دشمن ءِ مقابلہ کتگ۔ سینیٹر بیرسٹر علی ظفر ءَ گوشتہ، مودی ءَ وتی رافیل گراب ءُ گرانیں ءُ مزنیں سلاہ ءِ سرا ناز گرور بوتہ، بلے مئے پاک فضائی یکیں شپ ءَ اے گرور کاک کتگاں۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو ءَ افواج پاکستان ءَ خراج تحسین پیش کنان ءَ گوشتگ کہ ما پرامن قوم ایں، بلے ہرچی مارا گوں ٹکرائیت گڑا آئی ءَ جواب دیگ بیت۔ وتی بیان ءَ بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ مروچی روچ تجدید عہد ءِ روچے، جب ما وطن عزیز ءِ بقا خطرہ لاحق بوتگ، گڑا سرجمیں قوم افواج ءِ شانہ بشانہ بوتگ، دشمن ءَ منہ توڑ جواب داتگ۔ بلاول بھٹو ءَ اے ہم گوشتگ کہ پاکستان ءِ برتری کوہ ءَ چہ زورہاں، میدان داں سلاہ بنداں۔ جیکب آباد ءَ ہم آپریشن بنیان مرصوص ءِ سوبمندی ءِ سرا یوم تشکر ءِ درگت ءَ روانک کشگ بیتگ۔ ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ ڈپٹی کمشنر کارگس داں ڈی سی چوک ءَ روانک کشگ بیتگ۔ روانک ءَ مہلوک ءِ مزنیں کچ ءَ بہر زرتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، درآمدی محصولات ءِ کمی ءَ چہ میان استمانی سرمایہ کاری ءَ دیمروی رسی۔ شہباز شریف ءِ چیردستی ءَ نیشنل ٹیرف پالیسی ءِ درگت ءَ دیوان بیتگ۔ دیوان ءَ برآمدات ءُ سرمایہ کاری ءِ دیمروی ءِ واستہ درآمدی محصولات ءَ نمایاں کمی ءِ فیصلہ کنگ بیتگ۔ اے فیصلہ ءَ چہ نہ ایوک ءَ بے روزگاری کم بوگ ءَ کمک رسی، بلکیں گران نہادی شرح ہم کم بیت کنت۔ مزن وزیر ءَ گوشتگ، حکومت مضبوط معیشت ءِ حصول، روزگار ءِ مواقع فراہمی ءُ گران نہادی ءِ دیرپا ءُ مکمل ہلاسی ءِ واستہ پرعزم اِنت۔ بنجاہی ہزانگ ءِ وزیر اورنگزیب ءَ گوشتگ، دنیا پاکستان ءِ مائیکرو اکنامک محکمی ءَ چہ دلجم اِنت۔ محمد اورنگزیب ءَ گوشتگ، مروچی تیوگیں ملک ءَ یوم تشکر جوش ءُ جذبگ ءَ چہ برجم دارگ بیگ ءَ اِنت۔ گوستگیں روچ ءَ اسٹاک مارکیٹ برزی تریں سطح ءِ سرا بند بوتگ۔ آئی ءَ گوشتگ، واشنگٹن ءُ لندن ءَ سرمایہ کار ءَ چہ گند ءُ نند بوتگ۔ پاکستان ءِ اولی سکوک بانڈ لانچ کنگ ءَ اِنت۔ بجٹ ءِ سرا کار برجاہ اِنت، اسٹیک ہولڈرز ءَ چہ شور ءُ سلاہ بیگ ءَ اِنت۔ حکومت پاکستان ءِ چیردستی ءَ مروچی تیوگیں ملک ءَ یوم تشکر برجم دارگ بیگ ءَ اِنت۔ ایشی ءِ مول ءُ مراد آپریشن بنیان مرصوص ءَ راجدپتری سوبمندی ءِ سرا پاکستان ءِ سلاہ بندیں فوج ءَ خراج تحسین پیش کنگ اِنت۔ روچ ءِ بندات نماز فجر ءَ پد مسیتاں قرآن وانی ءُ ہاسیں دعا ءَ چہ کنگ بوتگ، جبکہ بنجاہی دارالحکومت ءَ 31 ءُ صوبائی دارالحکومت ءَ 21 توپانی سلامی دیگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، دنیا ءَ نوں وت دیستگ کہ ما وتی ءَ چہ مستریں دژمن پروش داتگ، حق ءِ جنگ ءَ شاندار سوبمندی ءِ وشی ءَ مروچی یوم تشکر منائینگ بیگ ءَ اِنت۔ یوم تشکر ءِ درگت ءَ وتی کلوہ ءَ مزن وزیر ءَ گوشتگ، 6 ءُ 7 مئی ءِ نیامی شپ ءَ بھارت ءَ پاکستان ءِ سرا ارش کتگ۔ بھارتی ارش ءَ معصوم شہری ءُ زھگ شہید بیتگ اَنت۔ جعفر آباد ءَ یوم تشکر ءِ موہ ءَ ڈپٹی کمشنر جعفر آباد ءِ کارگس ءَ پاکستان ءِ بیرک برز کنگ بیتگ۔ ڈپٹی کمشنر ءَ ضلع ءِ ایدگہ مردماں گوں ہوار پرچم کشائی کتگ ءُ ملک ءِ امن ءَ برجاہ داروکیں ادارہ ءُ کارندہاں سلام پیش کتگ۔ ایشی ءَ پد افواج پاکستان ءَ خراج تحسین ہم پیش کنگ بیتگ۔ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ وائس چیئرمین ماما قدیر ءِ طبیعت ناساز بیتگ، ءُ نگیگیں جاور ءَ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ بنشون ءِ ردا ماما قدیر ءِ طبیعت وش نہ بیگ ءِ سبب ءَ آئی ءَ طبی کمک دیگ بیگ ءَ اِنت۔ کوئٹہ ءُ آئی ءِ کش ءُ گوراں زمین چنڈ مارگ بیتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ ترندی 3.1 ریکارڈ بیتگ۔ زمین چنڈ ءِ جہلانکی 38 کلومیٹر، چشکہ زمین چنڈ ءِ مرکز کوئٹہ ءَ چہ 69 کلومیٹر شمال مغرب ءِ نیمگ ءَ بیتگ۔ مستونگ ءَ ناشناسیں مردماں ایس پی ہاؤس ءِ مین گیٹ ءَ بمب دور داتگ۔ بمب تراک ءِ سبب ءَ یک راہگیرے ٹپی بیتگ۔ تفصیلات ءِ ردا اے ویل گوستگیں شپ ءَ پیش اتکگ۔ ویل ءَ ٹپی بوتگیں مردم نادراہ جاہ ءَ برگ بیتگ، جبکہ تراک ءِ ہال رسگ ءَ پد دمگی انتظامیہ ویل ءِ جاہ ءَ سر بیتگ۔